ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي ٽنڊو غلام حيدر مان خبر ڏيندا هلون ته پاڪستان پيپلز پارٽي تعلقي ٽنڊي غلام حيدر جو اهم اجلاس پيپلز پارٽي ضلعي ٽنڊو محمد خان جي صدر M P A Syed Ejaz Shah Bukhari تعلقه صدر سردار امير سلطان چانڊيو جي صدارت هيٺ ٿيو جنهن ۾ ٽائون ڪميٽي صدر بابو عيسيٰ عبدالحنان خان نوتڪاڻي، اڪرم نوتڪاڻي ۽ تعلقو ٽنڊو غلام حيدر جي يونين ڪائونسل جي صدر، سيڪريٽري سميت ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. اجلاس کي خطاب ڪندي سيد اعجاز شاهه بخاري، سردار امير سلطان چانڊيو چيو اهي ته پاڪستان پيپلز پارٽي شهيدن جي پارٽي اهي، نو فيبروري تي بلاول ڀٽو زرداري جي سڏ تي Hatri bypass Hyderabad ۾ P P worker ڀرپور شرڪت ڪندا ۽ بلاول ڀٽو جو هٿ مضبوط ڪريون، اجلاس کان پوء ضلعي صدر M P A Syed Ejaz Shah Bukhari جي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري web site www.awamiNewsHD.com.